السلام عليكم ورحمة الله وبركاته عزيز دوست أدا برجه وراب سبقة دل خير مقدمة وراب كاس وقتها. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناها باللغة الأردية والهندية وناخد أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى ثم في النهاية، ثم في النهاية أو عندئذ. عندئذ إزاي نقولها باللغة الأردية والهندية؟ चले मेरे साथ. ثم في النهاية أو عندئذ باللغة الأردية والهندية तब जाकर. तब जाकर لقد أخبرته بكل شيء ثم في النهاية صدق. لقد أخبرته بكل شيء ثم في النهاية صدق. मैंने उसे सब कुछ बताया तब जाकर उसने यकीन किया. मैंने उसे सब कुछ बताया तब जाकर उसने यकीन किया. عندئذ حاول لعب الكريكت. عندئذ حاول لعب الكريكت. तब जाकर उसने क्रिकेट खेलने की कोशिश की. तब जाकर उसने क्रिकेट खेलने की कोशिश की. ثم في النهاية حاول أن يقول الصدق. ثم في النهاية حاول أن يقول الصدق. तब जाकर उसने सच बोलने की कोशिश की. तब जाकर उसने सच बोलने की कोशिश की. أعطيته المال عندئذ أحضر الساعة. أعطيته المال عندئذ أحضر الساعة. मैंने उसे पैसे दिए तब जाकर वो घड़ी लाया. मैंने उसे पैसे दिए तब जाकर वो घड़ी लाया. ثم في النهاية غنت ريا الأغنية. ثم في النهاية غنت ريا الأغنية. तब जाकर रिया ने गाना गाया. तब जाकर रिया ने गाना गाया.